ذاکری، وارث صف اعلیٰ جناب سید ذیشان حیدر، بنگلہ یاسمین۔ انہاں توں بعد بحر المصائب ذاکر مسافرۂ شام جناب سید فضل عباس شاہ صاحب۔ انہاں توں بعد بحر المصائب عکاس کربلا شہنشاہ فضائل و مصائب جناب ذاکر آل محمد محمد موسیٰ خان دین پوری۔ انہاں توں بعد ذاکر آل اطہار بحر المصائب جناب شاہد عباس خان سانگی۔ بر محمد و آل محمد صلوات۔ صلوات دے زور تے پڑھو۔ محمد و آل محمد۔ بسم اللہ سید۔ 15 منٹ۔ پہلی دفعہ۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ بار الہیٰ ذکر پاک قبول فرما۔ بانیانِ مجلس دی سعی و محنت، خرچ خراجات اپݨی بارگاہ وچ قبول فرما۔ اللہ جیڑھے ٹرین عبادت قبول فرما۔ اللہ جو بیمار ہن شفا عطا فرما۔ اللہ جو مقروض ہن قرض ادا فرما۔ بار الہیٰ جیڑھے بے اولاد ہن جھولیاں آباد فرما۔ سید ضمیر حسین شاہ نوں صدقہ باب الحوائج شہزادہ علی اصغر دی پیاس دا، اللہ سید زادے دی جھولی آباد فرما۔ اللہ ساݙی دعا نوں شرف قبولیت عطا فرما۔ دعا دے وارث دے ظہور اچ تعجیل فرما۔ اپݨی اپݨی دعائیں دی قبولیت دی خاطر بلند آواز نال صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله. رب العالمين. جیو، جیو سید، زندگی ہووی۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات. صاحب التاج والمعراج سيدنا وشفيع ذنوبنا أبي القاسم محمد، محمد المصطفى أشرف الأنبياء والمرسلين، صلوات. کیڑھے جرم دے وچ تساں قید ہو بابا؟ اللہ ہے قبول کرے جی نوکر ہاں۔ کیڑھے جرم دے وچ تساں قید ہو بابا؟ نوکر ہاں سید، تہاݙی کیوں سنگین سزا ہے؟ بیبیاں آہدیاں، اساں سݨیا ہے وچ قید خانے دے نیوے لبھدی ٻہݨ دی جا اے۔ نوکر ہاں، اساں سݨیا ہے وچ قید خانے دے نیوے لبھدی ٻہݨ دی جا۔ بی بی آہدی ہے، ٻیاں دھیاں ملاقات کریندی، او ملاقات کریندی، ݙیوے خط دے وچ اطلاع۔ بغداد دے وسدے بابا انج نہ آکھیں، ایندا کوئی ناہی کتا۔ چلو جیڑھے رو پئے ہو۔ اچھا جی نوکر ہاں سردار صاحب۔ اچھا بابا نوکر ہاں، کیڑھے جرم دے وچ تساں قید ہو بابا؟ تہاݙی کیوں سنگین سزا ہے؟ بی بی آہدی ہے، اساں سݨیا ہے وچ قید خانے دے نیوے لبھدی ٻہݨ دی جا۔ بی بی آہدی ہے، ٻیاں دھیاں ملاقات کریندی، آ ملاقات کریندی، ݙیوے خط دے وچ اطلاع۔ بغداد دے وسدے بابا انج نہ آکھیں، ایندا کوئی ناہی کتا۔ بھرا ہے سیدزادہ، جیڑھی اکھ وس پئی ہے، اس اکھ نوں میں دعوت رووݨ ݙینا۔ تیری ہک ہنج ہور آ جاوے، میری بخشش دا ذریعہ بݨ جاوے۔ پڑھدا پیاں میں او قیدی دی غربت پڑھدا، آ غربت پڑھدا، جئیں تنگ زندان ہنڈایا۔ جیکوں 14 سال دے عرصے وچ اسمان نظر نہیں۔ پڑھدا پیاں جݙاں 5 رجب کوں وقت صبح دے ہارون اعلان کرایا۔ اے کتا بکواس کر کے آہدا ودا ہے، کوئی قیدی مر ڳئے وچ قید خانے دے، جیندا وارث کوئی نہیں۔ اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ بس کوئی لمبا میں نہیں پڑھنا۔ جیڑھا میرا وقت ہے، اسے وقت وچ میں اختتام کرنا ہے۔ یقیناً جیڑھے گھر چوں ٹر آئے ہو، او رووݨ آئے ہو۔ تے ہر بندے نوں پتہ ہے جو اڄ والی مشہد، سلطان العرب والعجم، والی خراسان، غریب الغرباء، امام رضا بادشاہ دی اڄ شہادت نال اے مجلس پاک منسوب ہے۔ کل شہادت آئی، رضا دیاں بھیݨاں نوں اڄ پتہ لڳا ہئی جو ساݙے بھرا نوں زہر مل ڳئی ہے۔ اڄ چویزی کا دینا کوشش کرے، میں تینوں مکاݨ ݙیوݨ دی خاطر آیا۔ اسے والی مشہد امام دی جیڑھی شہادت ہے، او یقیناً جئیں وی آخر تے پڑھݨا ہے، او پڑھسی۔ میرا دل ہے اسے باب الحوائج امام دے پاک ٻچڑے دے ہک اس بھرا دی غربت تے تینوں ہک ویݨ سݨاواں۔ تونسے آلیا، جینوں پردیس اچ ݙاڑھی لتھی تے بھیݨاں نہ ݙٹھی۔ واہ واہ، بزرگ سمجھ ڳئے جو میں کے پڑھݨا چاہنا۔ رووݨ والا، عید دا روز، مدینے دا شہر، ستویں امام دا پتر، اٹھویں امام دا بھرا، نام قاسم، لقب غریب الوطن، درجات بلند ہوون سلطان الذاکرین بابا صابر حسین شاہ ویل آلے، او پڑھدے رہندے ہن جو ڈھیر ساریاں بھیݨاں دا بھرا۔ کوشش کریں، کوشش کریں، ٻنہاں دی بھلا ہووی۔ مدینے دے بازار اچوں لنگھدا پیا ہئی یا مدینے دے بدمعاشاں دے ٻال ہتھ چا کے آہدن، او سامݨے ویکھو، جیندا اڄ عید آلے ݙینہہ میلا لباس ہے، اے بغداد دے قیدی دا پتر ہے۔ پیو دی غربت سݨی، اڳاں نہیں ڳیا، واپس ولیا، ماء دے کول آیا۔ قدماں تے ہتھ لا کے آہدا، ہیں اماں، سچ میں بغداد دے قیدی دا پتر ہاں۔ بی بی آہدی ہے، کئیں ݙسیے؟ ہتھ ٻنھ کے آہدا ہے، آپ انصاف کرنا، جیندا چھوٹا پتر ہݨ میں جوان ہو ڳیاں۔ اللہ ڄاݨے میرا پیو کیݙا ضعیف ہوسی، مہربانی کر اجازت ݙے، میں بغداد اچ ونڄ کے بابے دی ملاقات کرنا، اوندیاں ہتھکڑیاں لہا کے میں آپ چا پیساں، اوکوں آکھساں، بابا توں ہݨ وطن تے ول ونڄ، دھیاں تھک پئیاں نی۔ بس جیں ویلے تیں تیاری کیتی تے میں ہکو ہی تے ویݨ کرنا ہے۔ حاضری مقصد آئی، جناب دیاں زیارتاں دا شرف حاصل ہو ڳیا۔ بس ماء دعا کیتی، بھیݨاں ٹوریا، قاسم سفر شروع کیتا۔ مدینے توں ٹریا، جنگلاں دے سفر شروع کیتے۔ سب توں پہلے حلہ شہر دی آبادی تے آیا۔ ݙینہہ لہہ ڳیا ہئی، مغربین دا ویلا ہئی۔ واقف تاں ہئی کوئی نہ جو کہیں کول رہوے ہا۔ جامع مسجد دے کونے چ آ کے ٻہہ ڳیا۔ رووݨ والا، نمازی نماز پڑھ کے ٹردے رہے، وارث نماز چپ کر کے روندا رہیا۔ آخر تے ابو بصیر آیا، نماز پڑھی، مسجد دیاں صفاں لپیٹیاں۔ ابو بصیر آسے پاسے ݙٹھا، جݙاں کوئی نظر نہ آیا، اس عمامہ لہا کے سر توں زمین تے سٹا، کربلا والے پاسے منہ کر کے آہدے، حسین، قید مینوں تیریاں بھیݨاں دی وی نہیں بھلدی۔ آہدے، مولا تیرے اکبر پتر دی جوانی دی قسم ہے، بھلدی اوہدی وی نہیں، جینوں کتواں سال ہے تے اڄاں کھڑ کے کھلا نبھیندا ہے۔ پیو دی غربت سݨی، ابو بصیر دے کول آیا، ڳل اچ ٻاہواں پائیاں، ݙر ڳیا، ہو سڳدا ہے کوئی حکومت دا مخبر ہووے۔ فرمایا، چاچا ݙر نہیں، جیکوں توں ودا رونا ہے، میں وی اسے دا مکاݨی ہاں۔ شیعہ سمجھ کے گھر گھن آیا۔ بھائی جان، میں مختصر مزید کر ݙیواں۔ ابو بصیر شیعہ سمجھ کے گھر گھن آیا۔ اسے ابو بصیر دے گھر اچ اس مسافر سید نوں پردیس اچ ݙاڑھی لتھی تے بھیݨاں نہ ݙٹھی۔ جوانی چڑھ پیا، آخری بات تے ویݨ، جوانی چڑھ پیا۔ ہک دن ابو بصیر اپݨی بیوی دے کول آیا۔ اس آکھیا، جیڑھے نبی دی میں شریعت تے عمل کردا نا، جیندا کلمہ میں پڑھدا، اس نبی دا فرمان ہے، اگر باپ نوں پتہ چل جاوے میری دھی بالغ ہے، او باپ جتی پاوے، وت اس ویلے لہاوے جیں ویلے دھی دی ݙولی گھر اچوں ٹور چھوڑے۔ آہدا، میری دھی جوان ہے، آکھیں تے اس مسافر نال میں دھی دی شادی کر چھوڑاں۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، توں مالک ہیں، جو چاہویں کر سڳدا ہیں، مگر پچھیں تاں ہا جو غریب دا وطن کتھے۔ بیوی دے منہ تے ہتھ ݙے کے آہدا ہے، خبردار، اے ڳل وت نہ کریں، جݙاں کنڈ کر کے ٹردا ہے، مینوں ستواں امام نظر آندا ہے۔ بس شادی ہوئی، ہر بندہ دعا منگدا ہے، اللہ پتر ݙے۔ کائنات دا واحد غریب سید جیڑھا ہر نماز دے بعد آکھیا، پتر نہیں، او ݙے جیڑھی مر جاواں تاں میری منجھی دا پاوا نپ کے رووے۔ دعا قبول، اللہ نے دھی عطا کیتی۔ شہزادے دھی دا نام رکھا فاطمہ۔ بس ایہا فاطمہ سید زادی 4 سال دے سن دی آ کے تھئی تے پیو کوں زہر مل ڳئی۔ سبیل تے زہر ملی، دیواراں دے سہارے گھندا، اٹھدا ٻہندا جھندا۔ دروازے تے آیا، دروازہ بند آئی، دستک ݙتی، دھی دروازہ کھولیا۔ پیو دے چہرے تے موت دی زردی ویکھ کے آہدی، خیر تاں ہے؟ قاسم آہدا، ڳل لا، میکوں زہر مل ڳئی ہے۔ فرمایا، بستر بݨا۔ 4 سال دی سیدزادی بھڄ پئی، بستر چا کے چارپائی تے رکھا۔ رووݨ آلا بستر بݨاوے ہا، سڄیوں بݨاوے ہا، کھٻیوں لپٹی ونڄے ہا، کھٻیوں بݨاوے ہا، سڄیوں لپٹی ونڄے ہا۔ اڄاں دھی بستر نائی بݨایا، اڄاں دھی دے سامݨے پیو کوں خون دی الٹی آئی ہے۔ ٻچی بھڄ پئی ہے، پیو دا سر چا کے جھولی اچ پا کے آہدی ہے، بابا مرݨ توں پہلے ݙسی ونڄے ہا، میݙے دادکے کتھ رہندے؟ بی بی آہدی ہے، بابا ݙسی ونڄے ہا، میݙیاں پھپھیاں کتھ ٻیٹھیاں روندیاں؟ قاسم آہدے، میݙی دھی مینوں زہر مل ڳئی ہے، میں بچدا نہ۔ ٻچی سمجھے زہر جو مل ڳئی ہے، سُجیندا پیوسی، اڄ وطن تے مراں ہا، میݙیاں بھیݨیں میݙی لاش تے وال کھولے، میݙی ماء میݙے میت تے رووے ہا۔ ٻچی آہدی ہے، بابا گھبرا نہیں، اگر توں مر ڳیا، میں تیرے جنازے تے ایݙے وݙے ویݨ کریساں، لوکاں کوں سکینہ یاد آوے۔ قاسم آہدے، میݙی دھی کون سکینہ، توں کیویں ڄاݨدی؟ آہدی ہے، نہ روا، حسین دی دھی سکینہ۔ آہدی ہے، بابا چوتھی رات ہے، میرے خواب اچ آندی ہے۔ میکوں آہدی ہے، ڈھیر نہ ستی کر، تیری یتیمی دے موسم آ ڳئے۔ ادھا منٹ میرے والے پاسے ویکھ، رووݨ آلا دھی دی جھولی، پیو دیاں اکھاں بند ہو ڳئیاں۔ ابو بصیر بھڄ پیا کول آ کے آہدا، میری دھی توں میت تے ویݨ کر، میں بازار وچوں کفن کفور گھن آنا۔ ابو بصیر بازار ڳیا، واپس ولیا تاں دروازہ بند نظر آئے۔ دستک ݙے کے آہدا، میری دھی دروازہ کھول۔ اسماء آہدی ہے، بابا اندر پردہ ہے۔ ابو بصیر آہدا، میری دھی، دھیاں تے پیوواں دے پردے تاں نہیں ہوندے۔ اسماء ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا توں بازار ٹریا۔